جدو حضور دی عزت تے گل نہیں کیتی او پھر کس چیز دا پیر ہے؟ سیدھی جی گل ہے نا، جدو کائنات دے وچ حضور دی عزت نہیں پھر او کس چیز دا پیر ہے؟ کس چیز دا مولوی ہے؟ کس چیز دا حکمران ہے؟ کس چیز دا صاحبزادہ ہے کہ جدو حضور دی عزت تے حملہ ہو جاوے تے او اندر پے کے دم دبا کے اندر بڑھ جاوے؟ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله باواز بلند اونچے آواز میں بھائی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين بندہِ پروردگارم امتِ احمد نبی دوست دارِ چار یارم تاب اولادِ علی مذہبِ حنفی ادارم ملتِ حضرت خلیل خاک پائے غوثِ اعظم زیر سایہ ہر ولی صدیق اکسِ حسنِ کمالِ محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم جام وصال دا پین والے عاشق مست جمال ہور ہوندے اتنا ٹھنڈے تسی اس طرح بیٹھے ہو جی میں کہنا میرے سارے سفر دی تھکاوٹ اتر گئی جی میں تسی حضور دا نعرہ لایا چس کرا دے کمال ہو گیا چس آ گیا ساری تھکاوٹ سانوں بابا جی نے گھٹی ہو دیتی نا جدو حضور دے غلام حضور نال محبت کر دینا واللہ ساری تھکاوٹ ہوتا جا سانوں اور گل ہی کوئی نہیں میں تقریب میرا دل موڑنی ہے تقریب کرنا میں کہنا بس سوارے کو نعرہ لوا کے دعا کے اتنا ہی مقصد ہے نا باقی حضور دے غلام حضور نال پیار کرنا بس ہی مقصد ہے ساڑا حضور دا نا جاوے حضور دی امت جمع ہو جاوے کنے واسطے نہیں جمع ہوئی صاحب فقط رسول اللہ واسطے جمع ہوئی پیر نیک عالم شاہ صاحب کی کہنے ہیں فرمانے جام وصال دا پین والے
عاشق مست جمال جنہوں نے حضور دے عشق دا جام پی لیا بابا جی دے ہتھو او پھر ہو رہی ہیں نا اگے کی فرمان در منگ ملنگ بے ننگ شو دے سب درد حال ہور ہوندے اگے بڑی سننا لگا آج کل بڑے مولوی پیر دائیں بائیں تانوں بھی گمراہ کرن گے او جی فلاں گدی اس طرف ہے پیر نے کالا شاہ سم پہلے فرما گئے کہ امت نے رہنمائی جڑی کرن گے حضور دے غلام ہو رہی ہون گے جڑے پیر جڑے جا کے حکمران چاپلوسیاں کرن گے کہیں گے یہ کیا بات ہے جن کے دور میں شیر اور بکری کی جگہ پانی پی رہے ہیں دودھ کی نہریں جا رہی ہیں او پھر ہو رہی ہون کون ہون گے ٹکڑے منگت شوربے پین والے غرقال مقال ہور ہون گے جدو حضور دی عزت دے گل نہیں کیتی او پھر کس چیز دا پیر ہے سیدھی جی گل ہے نا جدو کائنات دے حضور دی عزت نہیں پھر او کس چیز دا پیر ہے کس چیز دا مولوی ہے کس چیز دا حکمران ہے کس چیز دا صاحبزادہ ہے کہ جدو حضور دی عزت دے حملہ ہو جاوے جو اندر پہ دم دبا کے اندر بڑھ جاوے او پھر پیر نہ ہویا نا او پھر مولوی نہ ہویا او پھر حکمران کیڑا ہے کہ جڑا حضور دی عزت دے گل آوے گل کرن دی تے اندر دم دبا کے بڑھ جائے حالات بڑے خراب ہن پیر نے کالم شاہ صاحب کی فرماندن ٹکڑے منگ تے شوربے پین والے صرف روٹی کھانا بس چوبی گھنٹے روٹی لب جاوے تے با اے کم دینے میں کہ صحابہ دے پیٹ تے پتھر بن کے بھی حضور دی عزت دے پیرے دتے یار تو ذرا چادروں تو باہر نکل گیا پورا ہاتھ چک کے نعرہ لاؤ نا ہاں لواندے نارا نا ٹھنڈ کوئی نہیں اتنی حضرت حذیفہ بن جمان تو میں گل سنائی جاواں صحابہ دی اللہ دے بندیو لبے یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا حضرت حذیفہ